رمضان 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 بھولا پہلوان چنگاڑے کشتی اودیو سی جڑا ڈھا کے چڑ باندھی کھاڑی بھائی اللہ دا حکم چل اوئے پیڑے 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 آونو اے ہاتھ پکڑا کھاڑے چ کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے آئے ہائے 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 ہاں پیڑے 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 پیچھے ہائے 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 نام لکھا پہلوان ہے ببلو ہائے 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 کشتی ہو گئی کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں کام